اي رٻڙ گنجا، تون سڌو گهران رڳو نڪو وردي مٽائي نڪو گبا پهريا سڌو هليو آيو رو هت ڪي ٿو ڪرين؟ هون برسات رو مزو پيو ليان، ماشاءالله برسات ٿرپارڪر تي اهڙي ڪري هي جهڙو ڪو اندازو ئي ڪونهي هي. ها. هوي. تو ڪم هتو هيڪ. ڪهڙو ڪم هتو؟ مون چيو اڀي آيو آ ٻيس سو پڇي وات ڪريس. ڪهڙي وات؟ وات ته مٺي ۾ ابا هينئر جيڪو چوڪي ۽ چوري جو آتا نه. هوي. هن ٻه ڏينهن چيائين وانا خبر جوڙن ۾ لڳو پيو. تو جام انتهي پوري ٿرپارڪر ۾ هي. پاڻي اندر آئي گيو ڇٽ هڪ ٻاهر ڪو ٿي جائي امان فون ڪريان ٿي ڪندي روپيا ڪجهه هئي يا تون هليا ڪجهه جيڪو آهي نه پني بني ڪجهه لي چاڙهي ڏي مٿي تي سي پئسڙا ٿورا کپيا سي جي ڏيو ته ڀئي صحيح آهي. نه مانجي وات سڻ تانجي امان تي نه فون ڪريان تي هيڪ ته هون اڪيلو گهر ۾ ڪمائڻ وارو ٺيڪ هي ڊيلي ڊيلي تانجي امان راء چوريا ڪري ٽٽين پيا ڪڏهن ڪي ڪڏهن ڪي مهنگو ٺيڪو کڻي رکيو ڪي سورج جو. پئسا به ڏيو ٿا ڪوٿا ڏيو. مين ڪن هيڻا پئسا آيا ئي ڪونهي. اي عزت ۾ اوهان نه پڇان به اوهين ڪو ڏيو. منا خبر پئسا ڪٿ رکيل آهن. اي واندي مين ڪيو عزت ڪران ڌڻي ري پر تون آهين عزت ري لائق ٽڪي برابر ڪو آهين. اي مانجا مائٽان اي ڪوڻ هي گهٽ جيتري آهي سو ته سوراڻي پٺيان تون ڀلا ننڍي پيٽي مينهن ڇاٻي مينهن ته هوند. مانجي وات سڻ مانجي وات سڻ اي جيڪو اڍائي لک تنا سجهين پيا نه اها مان تون هڪڙو روپيو نه ڏي تون اپڻا ٽول پيا زيورات پيا او جا وڪڻي جا وڃي ڏي نه. او مان مايان ته نه نه هيچان ڪا لوڻيان ته تون اهو ڀيڙا کڻي آيس ڪي خبر ۾ هون ڪڍي ڏيان مان اهو مٽي جو ڪو جهوپڙيء ڪو مينهن ۾ لڙي گيا هليا سڄا. جا بري مانجي سورج جا نه هون ڪئين ڪوني ٿو جا.